السلام علیکم، میں مشتاق حسین، یوٹیوب چینل ݙیہدے پئے سرائیکی ہونڈا۔ ایں ٹائم حسن پور دے ایریے دے وچ ودے ہیں تے صبح the time تھی ڳئے تے اے بندہ ݙٹھا وے سامݨے والا، کوئی دھاوݨ دا موڈ بݨیندا پئے تے ساکوں تاں نہیں دھاوݨ ݙتا، پہلے آپ تیاری چا کیتی سی۔ چلو اساں آکھیا توں دھاں گھن، ساݙی خیر ہے۔ اے او دیگاں شیگاں دے ٹوئے مارے پن، جیڑھی فوت کیتیاں ہیں، رات کوں روٹی روز بݨدی ہے۔ تے اے ہے پیا تپل، جیکوں توا شوا سݙیندن لوگ، کئی تپل سݙیندن، کئی توا سݙیندن۔ اتنی روٹی پکائی ویندی رہندی ہے تے یکا ہر پاسے یعنی کہ پاݨی the system ہے پیا۔ ایں جگہ تے جتھاں بندہ کھڑا ہے تھیندے پروں یکا پاݨی ہے پیا۔ اگر ویڈیو چنڳی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے نال نال گھنٹی دا نشان دبا چھوڑیسو، لائک کر چھوڑیسو۔ جناب ہݨ زور ماری پئے دھاوݨ تے ٻہوں زیادہ۔ انہاں the routine ہے پئی صبح سویر اٹھی کے دھاوݨا، نہ دھاون تے انہاں کوں مزہ نہیں آندا۔ اے ݙیکھ، سورج تہاکوں سامݨے ݙسدا پیا ہوسی، نکلا آندا ہے۔ صبح the time ہے پیا نا، اس وجہ نال۔ مار، مار، صابݨ چنڳی طرح تے مار۔ ایں ٹائم اساں کشتی دے اتے چڑھے ودے ہیں تے ویندے پئے ہیں کوئی چکر لاوݨ۔ اے سامݨے نہیں ݙسدا ٻیٹھا، اے وݙیاں مچھاں والا، اے بھݨویا صاحب ہے پیا ساݙا۔ تے ہݨ اساں ویندے پئے ہیں، چکراٹی لینے ہیں۔ دریا پار کر کے ایں ٹائم اساں ہݨ ڳنا ݙیکھݨ ویندے پئے ہیں تے اے نال یکی سنگت صحبت نال ودی ہے تھئی۔ اے بندہ جیڑھا سامݨے ودا تھیا نا، ایں آلا، ایں سائیڈ آلا، اے ٻہوں وݙا بندہ ہے پیا۔ ایندی ٻہوں وݙی پہچاݨ ہے پئی، یعنی کہ اینوں لیہ چوں گھن کے تے انوں سر میݙے کوں آکھ، ڈی جی خان توݨی ݙسویندے بھئی میں بندہ ہاں پیا۔ دھوکا تائیں شودنی دا اندر ڳل بھئی جان۔ اے اوندے توں بعد والا اے ٻال کوں تاں ویسے چاہیے تے شادی شدہ کانھی۔ اے ویسے ٻال کوں یعنی کہ چا کے ودے تھیا۔ تے اوندے توں بعد کھاتا اے ہے پیا۔ ایں شودے دا اندر کانھی ہے ݙس۔ پیار محبت والا ڄݨا ہے بھائی، ڳالھ ساݙی سمجھو۔ اساں ہݨ ٻیڑ دے علاقے دے وچ ودے ہیں اتھے تے ویندے پئے ہیں شہر والے پاسے۔ ہک بن بݨوائی پن چھوٹا جیہاں اپݨے گھر دے آوݨ ونڄݨ واسطے۔ تے سامݨے تہاکوں یکا پاݨی نظر آندا پیا ہوسی۔ ایندے نال یکا یکدم پاݨی لڳا رہ ڳئے ایں بن دے نال۔ شکر ہے بݨوایا نے چا نا، تاکہ تے اساں جھاگ کے آندے سے پاݨی دے وچوں۔ اے پنجی موٹر سائیکل تے ودے ہیں تے میں پائیں کوئی پروگرام بݨائی ویندے ہاسے، کوئی مچھی دے کوئی ٹکڑے کھا ونڄ کے۔ وہ تالوی ہے۔ شور ہے تالوی مچھی کھانے ہیں جل کے۔ بھائی تو چاول شاول تو پکدے رہ ڳئے، لیکن اتھاں ہوندے ݙوجھے مٹھے چاول اندر ہک مزہ نہیں آندا، او جیویں سسٹم ہوندا ہے نا، قرار کرݨ میں دے۔ جی، السلام علیکم۔ میں ہمارا یوٹیوب چینل۔ اتے کھڈے نہیں پورے لیٹ کھانے ہیں نا۔ پورے، پورے سن سکا کے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔